Bien sûr، اليوم لعبنا contre une équipe اللي toujours تكون favorite في la compétition هذه. حنا الحمد لله اليوم ربي وفقنا وين ماركينا 3 buts، كانت l'efficacité. ان شاء الله نزيدو نخدموا اكثر باش تكون la cohésion ما بين كامل les joueurs اللي راهم في ال groupe باش نمدوا الافضل اللي عندنا ان شاء الله. حنا les regroupements اللي رانا نديرو فيهم c'est d'avoir plus de cohésion باش les matchs كيما هذا ندو خبره اكثر مع منافسين في la compétition هذه. ان شاء الله نخدموا اكثر باش ربي يوفقنا في la compétition اللي راه جاية à domicile. Merci، يعطيك الصحة خويا.